Now the master applaud you when you want. Master applaud for haka wa dane fa chai zuwa wale da zaka ci sta talimo tarbiyyar ta tale technology tamam ma shiga banza kala fa talimo ta tsaka ta zama ta kace ki ce su da ma da talim ta ta kace wala talim ta kace ta ni ta karo ta ta kace fa ki mu saba ki ola ma ma ku ta tsanti ta to sukoro kasa wa eh ha wala eh la tufai ne ci ci da was ka kan wurin wani yake fito kamar kamar ji kuni ta kudi ku da wani ho ho I'm going to go to the hospital.
زپای پچی کی گرزو ماما لبال روڑا حرام حلال روڑا نکا کبوسا زپای پچی کی گرزو ماما لبال روڑا حرام حلال چیریگی بس دورانو دماجی پا قدم حال چلی روانو تیرے دلی کروزی پڑیرو منڈو نو میگی تبا مفتاد والا حیوانو کپیرس سوک مڑے دلی پا دنیا کنو چرگان بخا مخاو آئیم غنیانو کتمیز دا فاک پلیت دا شر نوی چینالیان با پا ویڑے کی بزرگانو کدولت پڑیرو ٹوکو زیادے دلی نو میراوس پا دا تنگی دا کدی خانو بلی او شیر میزان لقبر لیو تختہ جوڑا کلی دا باغی میں لکلی دی چی او بشر دا خاندہ دنیا کی تیر شم کل پیچی دا خبت پا ذرو دیر شم ارشار میں مطلبی زاخر خاندہ و پا دنیا کی مشہور دا حد دیر شم خلقیبا میں پا کرس کرس خاندہ ولی راش قبر لزماستا سنیر شم میراوس وی دنیا بلکل بے وفا دا ما تا ہو گو رہے چی خورو لاندگیر شم او بیا میں دا گلنار بیگم یوگان ازان پس اولتا کلی دا اغا صدا سی دا وڑا انتظار نغدا گلنار بیگم وی کنا وی ندر دی پدا سلف زمان وی ندر دی پدا سلف زمان نما پزان پور جادا میں طلب حلق نئی میرا وسا وی طلب حلق نئی میرا وسا و بودا بشیو تیرا چیزوان شیوائی سنگا سنگا بشیو تیرا چیزوان شیوائی سنگا و سنگا بشیو طلب حلق نئی میرا وسا پروگرامونه